عيد مبارك سلام دايرساعكم ناي فريدوم channel تخاتلتي أمول كرنا عالم تركبوا سلام تعنا رهوا مسكولاتكم يكون ناولكم عيد آتي عيد كوين الله أو ليدك أسنا حاديرنا مالتيو دمسنا عزوز ويدينيو بحر عيد آتيو مالتيو نقوه تلعيلة قحاف كدرو تولكو ليتي إني أوزي مالتي ليتي ماي أي وقعي زنام مالتي إتزنا نفاس زنبرة كنقرأكم ما يكلم بالتعمي نفاس نيرو وقاعد بقلل الجبر النمبر بالتعمي نفاس نيرونا الشيء هو سئيلة مالتي كوحاف كدور ليتي إني أزيد أرورو بدنيا كل ذاك إسينيا نابراس راحتني أخوين الريا بيني خمر أبدأ قصة بهالليل أبغى زعم كله كوفي دي حادي رباي زوينا دقاسي دقاسنا دمصيلو على تسمعوا لهم هنا دقوا زيلا كحافه دوري بلا نبر النفس نقعب اوغير لي موسد نزرين زي بلا الولكو بقى نا ماي يتريهم لكم زمزنا دسكولو اسمرباي كا تقستيرو تصاراري جلس لنبر ناي او دامت تريو لهم ماي كفي مسبل وسكمي فاهم لبلا مالتي انا كحافه دوري بلا مزيلكم نيهم مالتي زتوب يسحب بابيلا لا بحد قص قوريا مالتيو إنها فلوقنا عيد مالتي فلوقنا عيد هدياتات مالتي سطوتا تبمش بشلنايو كم لمزبلا لن يلبلكم إنها تريور لهم تبوي يسحب لهم مالتي مناتو زبك حلف بو كيحن كليلة مالتي عيد سلالهون حزي جيفف كل يومنا إلا السحبة بلا بالكم ريوم متمروا دسكول كوينو يسرامي كوينو قال لكن بقى مرس حيوي كستر تبلك يا قال دسكول جن دخامي لذي كنت كستروه نقرك ما يكلن حقا خا صبرت بلنا سيراميكس لزخونه بزح حمدات يزحز مالتهم لقراري يقرتنا وركي مهنياتو مستعيد مخانو عيدك اسنان قنينا مالتينا رأيو سبز باللن دك مالتي تصاو ويد إنيو النار يوم زماي يمسلو نفاس زلمو نقرأكم هيكذا جزام ساعات خام عتيم وقعهم مالتينا زي ما جمرة إملا جمرو نيرهم تدوبون وخبر نبرة مالتيو الناس صوت هذه توهي وناتري يقول لهم زياد خافت جزء أي رخوكي جن بالعلو كريكم يا إنها مع تادي أين توهي وناس ساعات مناجر زمرتو كريم تلتلات ناي إذن مالتيو نايكساد بجامع شاربي شوتو كدان مالتيو ناري وزي اللي بقرص مالتيو أمسينا لنا مالتيو بشيو سوتوتا باي ذا واي جايز مالتيو زي حزامي نايزي كدان حزام أنا عرفت سوتوتا بتعمين لمصالي باي ذا واي دمباريسي صبوينا عموي إنك عموي حكو سنان إين مالتيو باي ذا واي جايز بزيقات أمكاس حقاكم مالتيو عادي على عموي نيا مالتيو خيد لهم تايدي هيباتني بتعمل أسحقنا باي ذا واي الخبري لا تقبل أي حق زرانا يقرص كويا وزيمبي مسجدي هيباتني عباي سبيت نديا مالتينا لبيني للاي خوني أول لا يتصرح زي عموي لهاتني كل رأيكم الله عموي لهاني أدي يعني مالتيو قالوا كلا وتصرح لازم أقدم أي كاميرا يتفوتن قال لكم نعي تايدي هيواتنا مسجدي إز مسجد تحت نصيفن زسجد لزلوا قالنا عنق مالتي عنقي آمنا أي تقبلنا ين مالتي زين هنا إنتنا نبروننا أي تقبلنا ين مالتيو أتي عمريتن صيفكا لسجودة جن عبايس للخونات كيس معيلنا مالتي حسيبكم ودهم واقو أسو 4 يلوها وتوهيل الناس وبقرشنات اللي تبنى نيرا لابلنا لاسحاقنا أني قالوا كوين مالتيو حيزا يمتي مناتو زم حاولت قرش منا من زحولو كهو مية تمسلام قليلة حسيبة حيزا يمتينا قد حقا مالتي مسقدي واسني كي حسبوا هيمانتك أيراتنا مالتينا جايس مالتيو انتهيك لكم دلي سطوطات تواهيونا مالتيو إذي كأدك عموي كلتا قوالاتني إوا مالتيو إذن كلتا شانت أنا أشتري تريان لهن حلواتاتين مليان حلوة مليان شوكولاتات منامن مالتيو شوكولات
አሁን ያላ ሃፒ ኢዲለን በእንግሊዝ ጽሕፈን ናይ ክልቲአን ልቢ ቅርጺ ብስክሪፕቶ ጽሒፈን ማለት እዩ ብጣዕሚ እየ ዝፈትወን ባይ ዘ ወይ ደቂ ዓሞታተን እዋ ደስ እየን ዝብላካ ስራሕ ይሕግዛኒ ኩሉ ነገርን ብጣዕሚ እየን ደስ ዝብላካና እዚ ሂበናኒ እና ቅርሺ ከዓ ውሽጠትን ሂበናኒ 100 ቅርሺ ሂበናኒ ከርእየክን 100 ቅርሺ ከማን ለኸፈትክዎ ሂበናኒ ማለት እዩ እዚ ዓሞ እያ ምጽኣለይ ሰዓት ማናጀር ግን እቴን ባይጽው ይነሎ ፌር ተሓጢከት እዩ ምናምን ዳህንሽ ለያ እዚ ከዓ ናይ ኢስን ምናምን ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ዓሞይ ለዋህ ባይዘው ለዋህቴን ናይ ባሕቂ ድኻታቴን ግን በቃ መሳኪኔን ለዋህቴን ደስ ዝብለካ ነገር በቃ ድኻም ይርዳእልካ ገለ እየና ከምዚ ጌራ ኣባሻ ብሻይባትን ግን ዋይ ስራሕ ይብለኩም ኣለኹ ሞይትና ኢና ድቃስ ሞይትና ኢና እቲ ኢድ መዓልቲ ዓዚማ ነይሩ ገለ በቃ ሞት ክንብለልኩም ኢልና ማሓቂ መዋልቲ ደቂ ማድዋይ ከመይሎ ስራሕ ንዒድ ሞይት ክንዶ ሃድያታት ከስታይ ተዋሂብክን ኣብ ኮሜንት ተቐምጣ ማለት እዩ ላይክ ሸር ሰብስክራይብ ለገበራ ላይክ ከይትርስዑ ሓደራ በእውነት ማለት እዩና ላይክ ግበሩለይ ጋይስ ኣነስ ተገዲሰ ኣርጸልኩም ኣለኹ ኣብ ድኻመይ ማለት እዩ ጋይስና ባይ ዘ ወይ ቅድሚ እዚኣ ዝነበረት ቪድዮ ግን ንድዒ እንታይ እዩ ለኻለ ተባላሽኒት ቪድዮ ዳሕና ለሃለየ ኤዲት ምስ ገበርክዎ በቃ ጻዕዳ ይኸውን ማለት እንታይ ኮይኑ ኣብ ምንታይ ተባላሽዩ ኣይርዳእኒ እቲ ኣፕሊኬሽን ኤዲት መግበር ገለ ተባላሽዩ ኣሎና ምስ ኣውረድክዎ ገለስ በቃ ጭራሽ ዘይርአ ሓሳስ ይኸውን እቲ ቪድዮ ክቅርጾ ከለኹ ግን ሓሪፍ እዩ ዝኸውንና እንድዒ ላብ ዩቲብ ምስ ሰቐልክዎ ግን ዛላ ሓለፈት ቪድዮ በቃ እንትን ኮይናትንና ስለ ጽዳት ካሜራ ይቅርታ አልኩ እዚኣ ቆንጆ ተወርደለያ ተወንድል እንትናለኒ ግን ከምስ ጌርና ዒድ ነብሉ ነቃመ እዚ ንጅምርና ኣለና መነቃመም ጠለና ገለ ማለት እዩ ትለይቲ እዩ እትወግሕ ገና ማለት እዩ ብለይቱ ባይ እዚኣ እዛ ቅርሺ ዝሓዘት ውሽጣ ሃፒ ዒድ ኢለን ማለት እዩ ክልተ እየን ኣጓላት ኒዋን ካልኦቶም ወዳት እዮም ዝገዛ ክልተ ጓላት እየን ኣለዋና ቾኮሌት ሻንጣ መሊአና እዚ ኣብ ክልቲአን 100 ቅርሺ ሂበናኒ ማለት እዩ የኔ ቆንጆታት ተምሃሮ እየን ኮ ገና እየን ማለት እዩ ስራሕ ልባህል የብለኒ ግን ሃምዝ ገይረን ሂበናኒ ማለት እዩ ኣብ ክልቲአን 50 ሃፒ ዒድ ኢለን ክልተ ልብሲ ኢለን ናይ ክልቲአን ማለት እዩ ናይ ክልተ ልብ ቀሪብ ኢለን ሂበናኒ ማለት እዩ እናስኻትንሲ ታይታይ ተዋሂብክን ሃዲያ እና ናይ ዓሞይ መዓት ሃዲያ እዩ ናይ እዝኒ የላ ናይ ገለገለ የለ ገለ ማለት ኢና ትሽቱ መዓልቲ ከዓ ገይረዮ ትርእየን ኣለኹን ሰዓት ገይረዮ ናይ ኢድ ገይረዮ ናይ ክሳድ ገይረዮ ናይ ክሳድ ተነወርቃማ ገይረየን ባይ ዘ ወይ ሕዛ ዋዓታይ ረጉዳ ኣለኹ መቕጠን ባገለ መቕጠን ዳውልኩ ከይቀጥን ባይ ዘ ወይ ኣነ ነብሰይ ረጓድ ስለልኾንኩ ክቕንስ ኣይደሊ ካመይ ከይባላሻ ከዓ ከምዚ ረጓድ ነርካ ተቐጢንካስ ገለ ኢኻ ትኸውን ገለ ይብለና ባይ ዘ ወይ ዓሞይ ለምፀትለይ ብለይ ሕዛም ግን ጽቡቕ በቃ ብለይ ሕዛም ገይረ የውዒለ ሽዑ ከምዚ ገይረ ቢለይስ ከምዚ ብጎኑ ስለንቆት ይድን ወፂዩ ምናምንና ብለይ ሕዛሙ ደስ ሃሊ ከምዚ ጊፍ ይብል ማለት ጥምራ ይብልን እዩና ብዘይ ሕዛሙ ሓሪፍ እዩ ዝለይ ቅርጽ ክልኩም በር ብለይ ሕዛሙ ገይረ የውዒለ ኣፍቲ ዒድ ልዳድኣ ምናምናት ክንከድ ማለት እዩ እና ከምዚ ገይረ መጀመርያ ኢላ ገበርክዎ ነይረ ተኻደን ምናምን ለናኒ እዚ ክዳን ብጣዕሚ ደስ ዝብል ባይ ዘ ኩሉ ነብሲ ብርቕርቕ እኒአዎ ገለ ከምዚ ብካሜራ ኮይኑ እምበይ ብኣካል ብጣዕሚ ደስ ዝብል ማለት እዩና ከምዚ ገይረ ፀጉረይ ከዓ ሸፊነዮ ኣወዳት ስለ ዘለዉ ማለት እዩ ጫማ ከዓ ባሊ ቀረፅ ክልክን ምር ጫማ ለገዚኣት ለያ እና ብዙሕ ነገር እያ ገዚኣት ለያ ዓሞይ ኣብዚ ኣስኡን መፅኦም ጋህዋ ምናምን ተጋሂቦም እዮም ከይዶም ትለይቲ ማለት እዩ ገዓት ዓሪካ ምናምናት ልበሃል ገዓትና ገለ ምን ሒዞም ከይዶም ወፍቱ ደገን ያደ ዓባይ ሰበይቲ ክበልዑ ማለት እዩና እዚ ትግህቡ ኢሎም ከይዶም ጋህዋ ሰትዮም ገለ ዘፈቢሎም ከይዶም እዞም ኣወዳት ማለት እዩ እዚ ለይቲ እኒኦ ኣብቲ ክንካራያና ሃምዚ ኢለን እኒኹ ማለት እዩ ካብኡ እዘን ቆልዑ ከዓ ማለት ኢድ ሙባረክ ኢለን ምስ ወግሐ ከዓ ኣነ ናያተን እንታይ ልበሃል እዚ ጋህዋ ሳተን እዚ ባርድ ምናምን ገይረን ሰትዮ እዚ ተልጂ ማለት ኣነ ግን ተልጂ ስለላይ ሰቲ ብትኩሳ እየ ቀዲሕና ምፅናለይ ቡና ናይ ዓድና ይኮ ባይ ዘ ወይ ግን ናይ ኢትዮጵያ ጋህዋ እዩ ኒኦን ሳተን ግን ከምትና ዓድና ጽልም በለ ይኮነን ማለት ከመይ ሃም ገለ እዩ ናያተን እምበር
ቡና ናይንትኒና ሰሪሕን ዝገረና ምጽና ለይ ማለት ነው ተመስል መስኮድ ገረላ على بليت فنانجل ገላ ገና خموص ለለስለልሆን ካልአይኩም ለስ እዮም አምዚ አገር حتى ጸቢል አምዚ አገር የኔ ምድልስ ማለት ነው እና أبزع كيك مسمت اللي رأي كيك إذا حلاوية حلادة حلا مجرن نتينا اللي أو كارتون عشقنا لب أرضنا لو كارتون عشق شقبيا نزي كورا كيك صريحين هم تجرن لعشقة حديرا حاول الجرمة كل مالتي هم تجرن صريحين نتينا اللي ما تنقوه እና ሀዲያታቴ ነዚህ መስሉ ውሽጦም ኩሉ ነገር ከፋፊ ተኸየር የከንቶም ኩሉ ነገሮም ግን ጊዜ አይነበረንን ማለት እዩ እና እቶም ዝረኽነው ይመስሉ ነይሮም ንስኻትን እንታይ ተዋሂብክን ኣብ ኮሜንት ተቐምጣለይ ናይ ሎም ረመዳን በጣም ደስ ዝብል እዩ ዋላ ምስ ዓሞታት ናይ ተኾራና ኣፍቱ ስራሕ ዋላ በዝሕና ገለ ብፍላይ ናተይ ምሳይ ለሓገዛነ ኣብ ምግቢ ምስራሕ ምናምን ብጽቡቕ እዩ ረመዳን ተወዲኡ ናይ ሎም ዓመትና بسلام بتعنا ناتنا ليودنا تصمنا نوركو ناي فريدم channel تخاتاتلتي زنبرنا الناس عن حيت ازيوم مصر نيرو بغصالي فيديو بخالي فيديو تات كسام نراخب شير لايك سبسكرايب لاغوركم تحابورني እና بخالي خدمتينا مالتي بخالي مدب ቅድሚያትና عيدنا ግን او زازمنا لنا لعمتا بسلام يعقركم مسلم حواتنا ناي سلام ناي طعنا ناي رهوا يكبرلكم لاولكم ክርስቲያን ደሞ ናትና ጾም ደሞ በሰላም አወዲኡ ለብርሃነ ትንሳኤኡ የብጽሕና ክብል ይደሊ እና ቅንያት ዒደይ እና ምስሃዲያታቴ ምናምን እዚ መስል ነይሩ ላወልኩ ኣብዚ ክሓድገኩም ሃፒ ዒድ ሃፒ ዒድ ለና ዓሞት ደቂ ዓሞታቴና በቃ ዝነበረና ጸንሒት ባይ ባይ ኣብዚ ኣኽለኒ